سلام تخاتلتي هدمونا نباريت أبزلخمو عدمن تعنا عند تمنخو نزخاب هدمونا انترتينمنت زفنو زلو مدب حيزلكم قريبا للخو في ايفن سهلة نلومي حيزلكم قريبا زلخو بستفل على يسنة بابايان عدنا زدالو بلوس نتبابا وسرحات عبكل تشحن عسى شومونتن عامة مهرت بمنقد يوتيوب عبيلنا أنا بخم نابت عزبتي نقربهم زنبرنا الذكر كوات خونه حجي أبز ساعتي كل تشحن عسى شومونتن حاليفو كل تشحن عسى جعتن كابنا أتو دروس استور حتى العيلو بقت سهلي تقربوا لنا حدوتات الو نز تقربوا حدوتات ملاسينا بسترخيبنا زلنا قال غابت حدوتات نمتايو في اتخاذات على فيلمتات جميرو زي قتل دلو قدامي معرف توديو خلاي معرف نمتاي قتلنا له كم تزبل بزح حدوتات كابخم زغرب زلو عبزي مسرحتو ترخيبنا دقبرنا علالالو سناي مكتل هراي جيجي مجمرة عدمي نخبير كابز استوديو بمركاب كاب شمي مشمزون كلهم مسارحتين كمسكنا كافتو أصلا دي عب يوتيوب تجميرا كنت مهنا تقاريت وقتي مقارنة النقنيات بزح عندي قال خابو مقاشنا تواساتي نحمام بتقندخ بداي باجت مالتي حجي نقندس أخلنا الكا جنزب حسكات القسمة مس جمر كحد سايتهم زي أكل خون نتسرح زي كتقول داس تغيلي خمانيتي بتدا حسب كيا تتحسب السخا خالد مساعات خاتم تصنع خالد مالتي لابنت باتع زلوا نحر كوينسي البحر زلوا نحر حسيبا باتع ده حسبنا جنزب نحر سين كاس بس ما ينبس هذا نخيت تمر ويا واتينا دوفتي انتروج عمر قرن بلون تسبت زعابي انتي باجت جيت زعابي تصدق ما بانا مبر افتوم ودمنا نبالي تحت channel سي كونن اي تي channel وين سوم تراي كونن تحت كلنا اينا مالي ناي ولقسب ناي حدا ناي كلتي كونن اواتي خا دو نغبر زي دو نغبر تباهيلو نسنه طبابان حاجه تباهيلو ببتع مستغبري وانا سب لانجا اذا هدمونا دي انا في حزب لله ولا بقصر إحنا الحماء وين حتى تلا يكون كلنا إلى حتى تلا أو النتف زلنا مالي حجي يزيد مسلت تقدم إذا قاعد فتح له أبزحات أرجزي بزل عليك نجمر عنا مالي هالرئيس نتبواوي هابتوم عند فهان مجمرتا أدمينا خبير كاب استوديو بمركاب كاب شمي مشم كلهم مسارحتين كمسكنا كافتو أنا لي أنا ونازل أدانك يمسكنك هي بفقرات معرف حدا كميات جميرة أفترح دقات من نقرات هي فقرات كجمر كلها شورت موفي تبعها تجميرة نتا مجموعة نبرت قدامنا كفالنا سريعنا بدحريقن كابتوا ساعتي ولا بدجز نور سوات بعد ما كافز بزح تبغى نقرات اللوات كتر اللوات بالريتوتات مسمسة كتر اللوات تبعينا تحاسبها تقتل من قدام تفتير مالتي بقوم دما كسنا بلد كتكيت جميلة كسب 10 شيء ما أعرف قالت حمانت هراي بلد ناتكا كابتناتكا صراحة قال خلنا نفضو دلاي نفسه بمنتهى مهنته تقايت على لا قرب أصبحت الكاب زعواز نبرت بينه مجمرة نزع درس لزاب كنا خمس كنا دلاي نفسه كم مجرته تقول مبرر خونكي كرمنا بزلات وشانل مهلا وأكل شانل يعني را أفتز نبرت وشانل لما بنقاطعني ناي زي مرجع نايتهم وننت شانل نبز حجي سجرات وزلا هدمونا نبار شانل سجر كيلا مالتي أبو هدمونا مس سجرات جن أفتز وقت نرحلو نبرنا أبو عسر تغلت جريعة ودي أتشابع كفالة أب ورح حدن أو ورح خلتن أبيتي تطبق أتوصل زين رخبلو بعبيها حزب تقبل واصل زنبرة بولس زغون رئيته ونبان أنا سلز نبرة صفوف مدلوات جيرنا ببولس أقرار با كان أقرب سلز دلنا نجي دوا بيلنا نيرنا هالرئيس نتبواوي ناتنا المصيب مجمرتا أدمينا خبير كابز تريب مركاب كاب شمي مش مسارحتين كمسكنا كافتو فيلم نجيجا بجيجا أب قدامي معرفت وديا أقاري تعزلا كتقصلها تقاري تعزلا تا بزعوازي أنت حاتلنا مجمرة في بعض ثانك يو بمقطع المونا انترتينمنت خمس كلهم مدلي
فيلم جيجا بجيجا عايز على أساسا سبع جاء بسرعة هنا مالتي قدام معرف توديو تحريقا زي حلف أوالح بسرعة هنا الجخا كله ريل خوينو كله توديو سرعة تتعففو أب زندح كان ولا مالتي هراي ميكيل برهانة بمجمرتا عدنينا خبيركا عبسي عب ستوديونا بمركابكا بشمين بشم هرمونا انترتينمنت كمسكنا كافتو كتيلا بزعبا زا لانغا لانغا تبل عب يوتيوب حجرت بالك زي بتخاتاتالك فيلم تانيحا أقاريتا مقاريتا مخنيات انتايو سخاخن كأنت أبايفت فيلم هون من باركا مدن زعبا تاسراح ترى بيكان تعزبت مبرختبو فلايكا مقاريتا مخنيات مجمرة أنا اللي حر لانغا لانغا رومانتيك كوميدي تخاتاتالي بدانيال طعمة تدريسها بدانيال طعمة تقلنيرا أو كم كاست دايركتور مثلا كان يشتي انفورميشن كبكي دوز بلات له مخنيات تواسعيت أمونغو نهي مجشة قداي سلزقات أماي حجي كندو زات إنح مخنيات هاي نبران قبل خالي زخونة سبقن أقاد أمونغو نحنا تسفاتات نيرنا تملا سنة موت أول بقى أجرنا هني كتسلا بتي قداي هنا هاي قاد أمي سا هاي تعمل نحنا بقى تنتبه نبرنا سلا زي سلت أنا كم بحدش متعرف نقبل سلا زلنا أو كنت أنحنا جيت قداي رئيس ولا زخونة مخنيات مالتي كاست كيرنا تسرح كتسلا بس قاد أمن تعذبتي بتزقات أمكنتات كبعنا لا على سلا زخونة كردوا لنا نتمحت أنكو يغريتها حتى مدلي برتا سرح كتسلا هراي ناتنا إلى هاي الأرض مجمرتا المينا خبير كابز المركابكا خمسنا كافتو لابزة بنت بالفيلم ها كدامي معرف توديا سب هالقوتانا تتبع خلو كلاي معرف هاي كتلن انتهيت مهنات مجمرة أنا اللي حصر بدي أحزر أنا سكفت الله في النار لو زبان كان كل سب صراحة مالتي تبقينا بعنا هذا حنسونا خير فتنا مالتي مخنات مقارنة جاها مقشات تطلعنا تواساتي ولا زول مالتي فاينانس كاو تطابلاتنا صناعة جينا مجمرة هرايس ندبباوي ناتنا إلى سلمون بمجمرتا عدمينا خبير كابز يا بستورينا بمركابكا بشمين بشم هرمونا انترتينمنت كمسكنا كافتو بزعبا سب نابسبوت بالخاطري جميل على العفيل كله هناتاتان بزعبا متسائن احتراب بالكامل برهن تعزب تكتبه ولا سبنا بصوت بالتخطيطات زلا فيلم أب صراحة لا تزرقت كتخيل الله مالك نوي خاطر بتصلي هذا السيزون كمودينا بدي خاطر بيتير لها بس نخلص يمكن جمرنا مالك هرايناتو بزعبا ذا صراح نتعذبتي حتصير مبرح تبنا ذا سبنا بصوت بالفيلم ميكيل برهاني دراسة دايركتور يعني الأعمال ميكيل برهاني أنا قصد دايركتور بزعبا كل التعرف أمونغوم زلهم بتحل لاين نسرح زقاتهم ما بسرح على زقاتهم ما انكفاتات بده تعطون نقر مالتي أرى بصراحة زقات أنا حما أكون تبو لعات زبر متى تسكالهم أبتي صراحة أتي تبو تزحق سكان جرجلة أتي وهدت ولا نايتهم تصرحت له تمونتي تواساتي ولا تنقلت كروز نوع هذه وهدت يا مالتي تي وهدت تي أبز نبرة ناي مسرح مدلاي مسرح المتبع الكاز جبر نبرة تعرتات سدمان تسرح كم تتبع جروا ولا كم تقتل جروا مالتي هذه بتي تبو شو نخيو تجمعات كان يلا حدا ناي تواسايت أمون مسرح مقرات زي حدا تجمع نيرو كله بعدي تجمع نبرة بسرح كان ناي باجت تجمع نيرو مالتي مهنياتو كتسرح كلها ويد ما حسيب كات كبر كلها بتي ناي جنزب قديات كايمت مالتي بين ناي جنزب كسرحي تسريحه كات جنزب كملش دي كل جزء أب حتى زاتو أبرز خازي تعرف نجارات إذا سكفتات تزيد ما
እቶም ጠባያት ከም ድላይካ ክትከይትሃንፆም ነቲ ዛንታ ናብ ድላይካ ከይትወዝቦ ኣብ ድላይካ ቦታታት ንከይትበፅሕ ገለ ይዕንቅፍ ነይሩ ነዚታት ከዓ ትጣበቅ ማለት እዩ ኣማራፂ የለን ምስቲ ዘሎ ሕፅረታት ክትጓዕ ስለ ዘለካ ከመይ ገይረ ነዚ ሕፅረታት ክውድሆ ይኽእል ኢልካ ምስቶም መሳርሕትካ እናተዘራረብካ ተፈፂሙ ኣብ ሓደ ደረጃስ በፂሓ ተፊልሞ ማለት እዩ እዚ ድማ እቲ ናይ ባጀት ጉዳይ ከዓ እቲ ዝዓበየ ፀገም ናይታ ስራሕ ነይሩ ማለት እዩ ኣብ ሓደ ስራሕ ባጀት ንኸይሓፅር ወይ እቲ ፊልም በትስኻ ትደልዮ ውሕዘልካ እንታይ መፍትሒ ኣለወልካ ትሓስብ ከም ሕጂ ዝኾነ ስራሕ ስነ ጥበብ ጥራሕ ዘይኮነስ ኣብ ዝኾነ ሞያ ዝኾነ ስራሕ ዋጋ ኣለዎ ማለት እዩ ሓደ ዝኾነ ንብረት ዋላ ክሰርሕ እንድሕር ኮንካ ኣርማድዮ ክሰርሕ እንድሕር ኮንካስ ኮምፒሳቱ ክንደይ ትውዳለይ ጣውላ ክንደይ ትውዳለይ ኢልካ ንዕን ካልኩሌት ትገብር እሞ ናተን ወፃኢታት እቲ ናትካ ክትረኽቦ ዘለካ ናይ ድኻምካ ዋጋን የእቲኻ ኢኻ ዋጋ ትውፅእ ማለት እዩ ድሓር ሽዑ ቤት ዋጋ ትሸጦ ማለት እዩ እዚ ናትና ግን መሸጢ ዋጋ እውን የብሉን ሕጂ ብሰዓት እዚ ማለት እዩ ኣብ ዩቲቪ ዝርካሕ እቲ ህዝቢ ይርአልካ እቲ ክፍሊት ቤና ይመፅእ እውን ኣይርዳእካን እዩ ምክንያቱ እቲ ህዝቢ ዝርኦ እውን ኣብኡ ብጥሩሕ ዋጋ እዩ ዝርኦ ማለት እዩ ክፍሊት ኣይከፍለሉን እቲ ሕጂ ብከምዚ እንድሕር ዳ እቲ ዋጋ ዘይወሃቦ እንድሕር ኣሎ ኮይኑ ነቲ ስራሕ እንድሕር ዳ ክፍሊ ዘይወሃቦ ኣሎ ኮይኑ ዋላ መፍትሒ እዩ ከማን ዝገርመካ ማለት እዩ እንታይ እዩ ክኸውን ኢኻ ትብል ምክንያቱ ሓደ ስራሕ ሰሪሕካስ ሓደ ውዱእ ነገር ክንዲዚ ከእትወለየ ወይ ድማ ክንዲዚ ክረኽበለየ ተሓሚቐ ክንዲዚ ተድመፊዐን ህዝቢ እንድሕር ፈትዎ ከዓ ክንዲዚ ከብፅሖ እየ ክትብላ ኣይትኽእልን ኢኻ ማለት እዩ ሕጂ ኣብዚ እዩ ዘሎ እቲ ፀገም እቲ መፍትሒ ዋላ እዚ ኢልካ ኣብ መጨረሻ ክትድምድሞ ኣይትኽእልን ኢኻ ምክንያቱ ኣብቲ ዩቲብ ክሳብ ዘለና ኣብ ዓንክሊል ንብል እንድሕር ኣለና ናይ ዩቲብ ዝህቡና ይብዛሓ ይወሓዳ ንዓና ኢና ንቕረብ ንቕበል ማለት እዩ እሰን ከዓ ነቲ ፀገማት ኣይፈትሕዎን እዮም ዘለዋ ቀዳማይ ክፋል ንጌጋ ብጌጋ ካብ ሰባት ዝረኸብካዮ ወይ ካብ ተዓዘብትኻ ካብ ነቕትኻ ዝረኸብካዮ ፊድባክ ንዓኻ ኣብ ስራሕካ እንታይ ተባቢዕካ ወይ ካብቲ ዝረኸብካዮ ኮመንት ኸ ንህዝቢ ክተብርሃሉ ትደሊ ነገር እንተሎ ብጣዕሚ ፅቡቕ ዋላ እቲ ዝነበረ ኮመንት ቤላ ሃነፅ ነይሩ ዝመፀና ዝነበረ ኮመንት ኣብቲ ስራሕና እቶም ተዓዘብቲ ብጣዕሚ ማዕረ ከመይ ተኸታቲሎሞ ማዕረ ከመይ ስኻ ደይረኣኻዮ ይርዩ ብዙሕ ነገራት ንዓና ሓጋዚ ነይሩ ተዓዘብቲ ከዓ ክቕፅልዎ ንኸምኡ ዓይነት ነገራት ተገዲሶም ርኦም ኮመንት ክፅሕፉ ምሕፀሮም ማለት እዩ ከመስግኖም ክደሊ ፅብቕቲ ኣተፊ ብዙያ ምክንያቱ እታ ስራሕ ልዓል ፅብቕቲ ኮይና ኣነ ስለ ዘፀበቕኳ ደይኮንኩ በቲ ዝሃብን ኮመንት ስለ ግብረ መልሲ ስለ ዝመለስኩ እዩ ምክንያቱ እቲ ሰብ ዝበካ ኮመንት ካብኻ ወፃኢ እዩ እቲ ዛንታ ካብ ደገ ኮይኑ ይዕዘቦ ሕጂ ብደገ ኮይኖም ተዓጅቦም ኮመንት ምስ ሃቡኒ እቲ መልሲ ይብ ሕጂ እዚኣ መልሲ እዚኣ ክገርመኪ ፅብቕቲ ድሕሪ ኢሎም እቶም ተዓዘብቲ ገሊፆማ እቲ ናቶም ኮመንት ፅቡቕ መፂ ኣሎ ማለት እዩ እቶም ተዓዘብቲ ፅቡቕቲ ኮመንት ኢሎም ኻ እቲ ናቶም ኮመንት ፅቡቕ ሶ ናይ ኮመንት ናቶም ውፅኢት እዩ ስራሕ ኣባላት ደይኽን ንዓይት ብጣዕሚ ሃናፂ ዝኾነ ኮመንት ይመፅ ዋላ ስኻ ደይትሪኦ ፍቲ ዛንታ ናትካ ከሁለት ስቶርስ ደይትሪኦ ኣንግል እዮም ዝነግሩኻ ምክንያቱ ተዓዘብቲ ኣነ ብጣዕሚ ከድንቖም ደሊ ምክንያቱ ዝፍትሽዎ ትዝርእይዎ ልዕለይኻ ነቲ ስራሕ ፅቡቕ ገይሮም ዝፈልጥዎ እሞ ኣዝዩ ሃናፂ ዝኾነ ኮመንት ይመፅ እዩ ንዓይሲ ልዕሊ ዓቐን ዝኾነ ሓጋዝ ዝኾነ ኮመንት ይመፅ እዩ በቲ ዝመፀ ኮመንት ኻ ነቶም ዝሰለሉኻ ብጣዕሚ ከመስግኖም ደሊ እቲ ፊድባክ ብጣዕሚ ኣተባባዒ እዩ በዚ ኣጋጣሚ ከዓ ንኩሎም ተዓዘብቲ ከመስግኖም ይደሊ ማለት እዩ ምክንያቱ ሳላናቶም ኮመንት ሳላናቶም ሓገዝ ሳላናቶም ኣጅኹም ተስራሕ ከይዱ ማለት እዩ ብምሉእ እቲ ዝሰራሕናያስ እቲ ህዝቢ ስለ ዝርእየልና እቲ ኮመንት ስለ ዝበልና ኢና እንዳዓበና ዝመፅእ ዘለና ማለት እዩ እጂ በዚ ኣጋጣሚ ኣነ ቴንኪዩ ይቐንዴልና ስራሕና ከዓ ኣተባባዒ እሞ ኮመንት ካብ ምፅሓፍ ኣይትቆጠቡ ይብል ማለት እዩ ኣነ ክብሎም ዝደሊ እኳ ምስጋና ኢኻ ምስጋና ሓሊፍካ እንታይ ክገብሮ ዝኽእል ኣለኒ ግን እቲ ኮመንት ንዓና ሃናፂ እዩ እንድሕሪ ሕጂ ፅቡቕ ከንቀሳቐሰና ዝኽእል ኣዝዩ ንዓና ኣገዳሲ ዝኾነ ዓይነት ኮመንት ተቐቢልና ኣላ ኢና እዚ
ምክንያት ከዓ ከምስል እንደሎ ማለት እዩ እታ ስራሕ ዝተፈላለዩ ዓይነት ፋንስ እዮም ዘለዋ ገለ ኮሜዲ ዝፈቱ ገለ ከዓ ሮማንቲክ ተኸታታሊ ዝፈቱ ማለት እዩ ሕጂ ዝበዝሐ ርእቶ ዝመፀና ዝነበረ ማለት እዩ ዳርጋ ኩሉ ከማን ፅቡቅ ዝብል ነይሩ እቲ ናይቲ ርእቶ ፅቡቅ ነገሩ ከዓ እታ ስራሕ ብጀካ እቲ ተተሓሒዙ ዝቕፅል ዝነበረ ዛንታ እቲ ዝመፅእ ዝነበረ ኮሜድያዊ ክፋልናቱ ሰሙናዊ ሓድሽ ነገራት ሒዙ ዝመፅእ ስለ ዝነበረ ናይ ሲትኮም ዓይነት ወይ ሲትዌሽን ኮሜዲ ዓይነት ኣተሓዛ ስለ ዝነበሮ እቶም ሰባት ዝህቡካ ርእቶ ይኹን እቲ ሓበሬታ ዝኾነ ዓይነት ማለት እዩ ወይ እቲ ነቐፌታ ገለ ሰሙናዊ ከተዕርዮስ የኽእለካ እዩ ዝተዓዘብትኻ ካባኻ እንታይ ክትፅበዩ ሕጂ ካባይ እንታይ ክትፅበዩ ይመስለኪ ዝደለይዎ ነገር ክትፅበዩ ምክንያቱ ኣነ ናቶም ከምዚ ዘልይዎ ነገር ቀረባ ስለኸምኡ ከዓ ሕጂ ኩሉም ምድላዋትና ወዲእና ንደላይ ነብሱ ብዝበለፀን ዝፀፈፈን መንገዲ ንንውሕ ዝበለ ግዜ ብዘይ ምቁራፅ ከም ትቕፅል ጌርና ቀሪብኒ ኣለና ሕጂ እቲ ሰምፅሕፎ ኮመንት ወይ ከዓ እቲ ሰምፅሕፎ ድሌታት ክከታተሎ ኣለኹ ዕዘቦ ኣለኹ እሶም ዝደለይዎ ንክገብር ድማ ድልዋ ኣለኹ ኣነ ተዓዘብትስ ዝደለኹሞ ካባይ ተፅበዩ ግን ንገሩኒ ይኸብሎ እዚ ኣጋጣሚ እዚ ከዓ ንብሙልኦም ዓማዊልና ይህድሞና ነባሪት ማለት እዩ ሳላናቶም ምብርታ ሳላናቶም ርእቶ ኣጆኹም በርትዑ ሳሎኦም ኢና ኣብዚ ደረጃ በፂሕና እዚ ዘለናዮ ደረጃ ከዓ ከም ደረጃ ይሓስቦኒ ካልእ እየ ድፅባእ ኣነ ከም ሰብ ውልቂ ንዕኦም ሒዝና ከዓ እቲ ክብፃሕ ዝኽእል ንበፅሖ ኢና ዝብል እምነት ስለ ዘለኒ በዚ ኣጋጣሚ እዚ ከመስግኖም ይደሊ ማለት እዩ እቲ ክንፅበዮ ትብል ዘለካ ድሕሪ ሳላት እውን ለት የሱስ ናይ ምስራሕ መደብ ጀሚርና ኣለና ካልኣይ ክፋል ኣብዚ ከዓ ከም ቀደምኩም ላይክ ሼር ሰብስክራይብ ኣይትሕመቑ ንብሎም ሕማቃት ኣይኮኑን ንምዝኽኻር ማለት እዩ ካብዚ ንላዕሊ ከብፅሑና ክእሉ እዮም ዝብል እምነት ስለ ዘለና ንምልቃሕ ድሕር ኣይንብልኒ ኢና ዋላ ብደረጃ ኣፍሪቃ እዛ ትካልሲ ዋላ ኣብ ቀዳመይቲ ትሰርዕ ተለቂሕና ድዩ ተመርቂሕና ክንሰርሖ ኢና ማለት እዩ ንደገፍትናስ ዘይንኸውን ኣይኮኑን ፅቡቅ ዓደ ኣነ ድልዋ ኣለኹ ንምስራሕ ድልዋ ኣለኹ ዝተዳለወ ስራሕ እውን ኣሎ ብጀካ ያፎላት ሕጂ እውን ኣብ ትሬኒንግ ኣለና ፊቸር ፊልም ንሰርሕ ኣለና ማለት እዩ ካልእ መደባት እውን ኣሎ ያፎላት ኣላ እዛ ፊቸር ፊልም ዝብል ከላ ሸውቲ ሙቪ ገለ እውን ዝተዳለወ ኣሎ ነዚታት ንምስራሕ ኣነ ሬዲ ኣለኹ ኣብ እቶም ተዓዘብቲ ድማ ነቲ ናተይ ድሌታት ወይ ድማ ነቲ ስራሕይ ከዓ ብሃንከውታ ክትፅበይዎም ወይ ክቕበሎ ኣብኡ ከዓ ኮመንት እንዳሃቡ ምትባዕ እንዳሃቡ ምእራም ዘድልዮ ዝኣርሙ ተባባዕ ዘሎ ከዓ ዝቅፅቅፅሎ ኣለካ እንዳበልካ ርእቶኦም ክብልካ ክትፅበዩ ማለት እዩ ስለዚ ናቱ ኣብ ምዕራፍ 2 ንተዓዘብትኻ እንታይ ኻ ሒዝካሎም ቀሪብካ ዘለኻ እሶም ካባኻ እንታይ እዮም ክትፅበዩ እስኻ ካብ ተዓዘብትኻ እንታይ ኻ ትፅበ ሕፅራ ብካ ትዳለኒ ኣነ ካብቲ ቀዲሙ ዝፀንሐ ስራሕ ቁሩብ ምዕብል ዝበለት ተመሓየሸት ስራሕ ሒዝና ክንቐርብ ንፅዕር ኣለና ኩላትና ካብ ተዓዘብቲ ንፅበዮ ከዓ ኮመንት ርእቶ ማለት እዩ ትደገፍ ሓራይናቱ ኣብ ካልኣይ ክፋል ካብ ዝሓለፈ እንታይ ኢና ፍሉይ ነገር ክንፅበ ኣብ ካልኣይ ክፋል ሕጂ እኳ ዝነዝላ ይብለክኒ ማለት ዋላቶም ተዓዘብቲ ገለስ ባዕሎም ክርእይዎ ይሓይሽ ማለት እዩ ገለ ግን ለውጢ ሒዝና መፂና ይብላለ ማለት እዩ ብዓብዩ ኣብ ኩላትና ሳብቲ መድረክ ክንሪኦ ይሓይሽ ብዛዕባ ላንጋላንጋ ህዝቢ ካብቲ ዝሓለፈ ነገር ፍልይ ዝበለ ክፅበዮ ዝኽእል እቲ ሽዑ ዘጋጠመና ጉድለታት ወይ ድማ ጌጋታት ኣይከጋጥመናን እዩ ምክንያቱ ከምዚ ዓይነት ፀገማት ድሕሪ መፅኡ ቀልጢፍካ መእለየ ክትገብረሉ ከም ዘለካ ኣትሊስት ተማሂርና ኢና ካብዛ ዝሓለፈት ስራሕ ማለት እዩ ካልእ እቲ ህዝቢ ዝፈትዎ ዝነበረ ወይ ድማ ዝንእዶ ዝነበረ ነገራት ብዛዕበየ ክንቅፅሎ ኢና ዝብለክ ዘለኹ እታ ናይ ጉድለታት ግን ስለዝተማሃርናሉስ ክንደየናይ ሕራይናቱ ተዓዘብቲ ከምዛ ስራሕ ኣብ ቀፃሊ እንታይ እዮም ክትፅበዩ እስኻ ተዓዘብቲ በዚ ኣጋጣሚ ክትብሎም ትደሊ ወይ ካብኦም ትፅበዮ ነገር ተሎ እንታይ ልክበካ
ካብ ተዓዘብትና ዝፅበዮ ኩሉ ግዜ ምትብባዕ እዩ ናይቲ ተኸታታሊ ምትብባዕ ወይ ተሃናፂ ርእቶ እሱ ንዓናስ ሓይሊ ሃራይናቱ ተዓዘብቲ ካብዛ ትሰርሕዋ ዘለኹም ስራሕ ቀጻልነታ ከመይ እዩ እንታይ ትፅዕሩላ ኣለኹም ከምተን ጀሚረን ደቋርፃፍ እዮም ጠልጠልቲ እዮም ክብሉ ወይስ እንታይ እዩ እንታይ ክትላቦም ትደሊ ተዓዘብቲ ዛ ስራሕ ትጀሚርካ ምቁራፅ ናይ ፋይናንስ ጉዳይ እዩ ናይ ዓቕሚ ጉዳይ ኣይኮነን ኣብ መንጎ ገለ ፋይናንስ ዝታኸካ እሞ ስኻኻ ጠጠው ትብል ከምዚ መኪና ብዘይ ነዳዲ ዘይትኸዶ ማለት እዩ እቶም ተዓዘብትና ከዓኒ ምሽ እሶም እዮም ንዓና እንታይ አንተ ይድበልኩ ክሕልውና ንሕና ንሰርሕ ኣለና እሶም ከዓ ክከታተሉና ምሽ እንታይተና ሓተ በዚ ኣጋጣሚ ከዓ ከመስግኖም ደሊ ማለት እዮም እቶም ተኸታተልቲ ናይ ፊልም ዝከታተሉ ኣብ ዩቲዩብ ይኹን ወላ ኣብ ካልእ ነገራት ኣብ ዝኾነ ሜድያታት ዝከታተሉ ከይምስገንኩም ክሓልፍ ኣይደልን እየ ምክንያቱ እሶም እንድሕር ተሪኦምና ኢና ንሕና ንሰርሕ ንኽእል ፊስ ብሓፈሻ ስነ ጥበብ ሃገርና እውን ፊልም ትበሃል ዓውዲ ክምዕብል ተኮይኑ ተኸታተልቲ ናይቲ ፊልም ክበዝሖ የድሊ ክሪኡና ንሕና ንሰብ ኢና ንሰርሕ እሶም ከዓ ንዓና ሪና ተሃናፂ ርእቶም ከዓ ብጣዕሚ ሓይሊ ንዓና ስታት ከዓ ይፋልየና ክልተ ካብ ተዓዘብቲ ሕጂ እቲ ቅድሚ ሕጂ ገይሮምልና እዮም ማለት እንታይ ማለት እዩ ህያ ፍቕራት ከምቲ ዓንቲ ክገልፀልክ ፅናዕኩ ብምትብባዕ ናይቶም ተዓዘብቲ እያ ናብ 16 ክፋል ክትበፅሕ ክኢላ እቲ ናቶም ምትብባዕ እቲ ናቶም ኮመንት እቲ ናቶም ላይክ ገለ ዝበሃል ነገራት ወላቲ ሳብስክራይብ ማለት እዩ ንዓና ዓብዪ ሓገዝ ይኮይኑና ሕጂ ግን ኪንኡ ዝኸይድ ገለ ነገራት ንደሊ ኣለና ማለት ብኡ ጌርና ክሳብዚ በፂሕና ኣለና ካብዚ ግን ገለ ነገርሲ ክንውስኽ ኣለና ንሕና እቲ ናትና ኤነርጂ ከነርኢ ክንክእል ኣለና እቲ ናትና ዓቕሚ ዘለና ማለት እዩ ከነሪኦ ግን እቲ ናይ ገንዘብ ናይ ባጀት ጉዳያት ሓፂሩ ሒዝና ኣሎ ማለት እዩ ሕጂ ከምዚ እንታይ ዝበሃል ምስሊ ዘሎ 50 ለሚን ንሓደ ሰብ ሸኽሚ ን50 ሰብ ግን ከም ዝበሃል ንሕና ድማ እዚ ሸኽሚ እዚ ኣብቲ ስነ ጥበባዊ ጥራሕ ዘይኮነ እቲ ህዝቢ ድማ ሼር ክገብሮ ኣለዎ እቲ ዝሪኦ ዘሎ ስራሕ ሲ ዋጋ ተኸፊልዎ ይስራሕ ከም ዘሎ ተረዲስ ዋጋ ከፊሉ ነቲ ናትና ስራሕ ከዓ ክርእየልና ኣሎ ሕጂ ነቲ ሰብ ብዝሃሲ ንዓና ብዘኸስብ መንገዲ ዘይኮነስ ነቲ ሰብ ብዘይሃሲ ንዓና ድማ ተን ናይ ውሕ ቁሩብ ናይቲ ሰብ ተኣኪበንካ ናብ ሓደ ደረጃ ክበፅሕ ወይ ድማ ነቲ ስነ ጥበብ ናትና ድዩ ንዓና ድዩ ከዕብየና ዝኽእል ነገራት ክፍጠር እዚ ድማ ካብቲ ኣውዲዮ ዝፅበዮ እዩ ምክንያቱ ነቲ ናትና ስራሕ ሲ ገለ ዋጋ ከፊሉ ክርእየልና ማለት እዩ أنا أنتهي هذا المسلك وينتهي تبى كل هذا خمس لك زلهم حدا طريقة وكامل يتدالو سب تعذب تريبلو بتزرع زرقي وكذا دالو مريت ترجم زلونا قرأ كون تعذبت له خيخا مريت كاتدالو كم رزنت ويكان خم بلش أنا تعذبت خاص راح مو متني عبي حج انتهي لنا أنا حدا نتسرح وسرح بعمق تكرد هو بغلتي وانا قال اليوم بتصبوا من قدون بتكوسوز زلوا من قد اليوم كهنات يتخوفوا بعبي جن عزيز لنا وقداي أبنائي قداي سلزخونة ناتهم سبسكرايب ناتهم لايك مقبار بعبي جما كنت نصهم زراعي وكاد زراعي سب مثلا نخري أو شير عن مقبار لحرت حبابي رومنا أنا ندعي نعم لك 10 تشعيد هذا النيل بعد 10 تشعيد يطلع لهم هذا أجي أنا خابم تبين ده حدث نتبع أنا تسخون كومنت كلا جماعة زين سلسلة نتبي لايك جبرو سبسكرايب جبر بعبي جما كاد زراعي سب مثلا نخري جما شير كجبروه إذا لهم هذا كابوم زيادة بتوصل قدما قلت أدل عباية قداسة متهلا السلطة تتابعنا السلطة عزني زلنا عودي خلنا نغسل كجبرنا عقم سلسلة لهم السلطة المراد يبومنا كابز زلنا يا وزع عباية نقرنا أونلاين سينما كل صبر المشغل أبنات فترة كالي تي زخونة أوريجينال لخونة عينات سرعات قرب مالتي ليتس زخونة كاميرا مان ليتس زخونة إدارات له برزات زخونة تواسط له جنابلات عزيم برزات بقليل جنزب كترهم يدخل عبيتي يعني لو تواسط حزبي كريم زدلي نعم تمصون دلي قلنا خفراتهم كتن كفاية تخيل ناتهم تي سنيريتس كتحلوه دلي هو جتعرف تحلوه هم كانت ناتهم درجة ناتهم بقعات وكان عقمهم تكفلهم مالك
عوام كلهم داركون كادما تعزاباي كتابعك تعزاباي تابعك صار ما نتوم سوع زلوا سوات كتابعهم مالتي حجي زنت بزين كاب تعزبتي تصبعن بهانكو تقمان تبين متبع سبسكرايب مقبر شير مقبر نتزرعي وسرع لايك مقبر ماتي بعبيد ما قبز اللو ناب اونلاين سينما نخسقر دما زعابي ناتهم حاجز ناتهم دقف ناتهم متبع اللي ما مالتي إذا تقولين غا نحنا ليتن كترن بجا كان عام زدلي وسرح مفرج قال سرح يبلنا قالوا قدينا نعوم كم يجرنا زدلي ونقر نقرب يو ذات ناتي أنا كله أزعر زدلو سرح فيلم كلهم من سرح جميتهم زدلو كلهم زنوبر عبيت يكون كل سر نتعذباين المخرع نتناتو حزب زدلي نقر نمسايد سر ترى دي خني سلوزي كل سر ريدي دلو تراين تيدلي على متبع تراين تيدلي على مورال تراين تيدلي على حاجز زينت بدحر كم زنا داوت دقاقي مومنت تعزرتي سرح في المرأة تفكرت دليل نقر كقرب المخالي مالتي مجمرة خمس جرام دلي معطال كها زد قبله دلو ناي مكتتال ناي شير ناي سبسكرايب ناي كومنت على كوس خلو بتجد أصلا تريهم مسانا خلو يمحترون قداميت معرف بزي قصنا صنحكا بتيهم بتي تودي الله كاليت معرف قصنديا تطوريا ختبل كم يدلوت مدب نحنا كتلي هاي نقول ماسي تي ناي حزب كومنت مسمع لنا عسلت جزمت ولا أما قدنا نقعز نقراته تسرح يوم جاء قال زبل ريتات عسلت زي مثاله نحنا تقول قبل نقول كنقبرينا تصحف تدليل له تسرح ريدي زلو تجنزب كامل كمتسكا يزلو تحت مالتي يا حجي تجنزب عند حدا ترخيبه تسرح كتكتله احنا بجنزب كجنزبون تطو كان بلاي ندلينا تسرح كرايلنا نفس بقبض حالنا هنا ندلي مستيناتنا دليتكا تي ابايتا زلو نغراتكا كون كرالو تناي باجت غداي عند حدا تفتيع تناي جنزب غداي عند حدا كمال أكيد تسرح كتكتله الرئيس نتباباوي أول سعيد مجمرة عدمينا خبيركا أب سترينا بمركبكا بشمين بشم هدمونا انترتينمنت كمسكنا كافتو أب هدمونا انترتينمنت أب زغارة غزي أو آرت بالسرح كهيسكا تمتزا الله خامو بزعبات أسرح تاي مبرهتكم تعزبتنا أو آر كفل مطبحت مالتي بأربعة طبيعات دصوت كوينو سيريال لي وعينته لك أسمرا كوينوم سي نسمرا عنت لتفقت قوال نمركب قبرو تأشمي خبابي 4 عمش ورحد خيط خطاتها لي وتي ما بقسيو جاءت مس أبهد مونا قايتي سراح تسعن رئيس نتباباوي أرون في ساعتين مجمرتا عدمينا خبيركا بستريو من مركبكا بشمين بشم هدمونا انترتينمنت كمسكنا كافتو أنا أرون أب هدمونا انترتينمنت خافتهم دبزحو فانا تريف كار لها ارتيستيها أنا حجخ حدش سرح نتعذبت حس كالو متخا لها بزعباتها سرح حاصر مبرهين تعذبت خاطفو ادلك بك اوكي صبو مجمريا أنا اللي نزل معكم هجيب لك أهم سرح لنا نتنانا تخطط هذا الفيلم مالتي نايمن يعتبر رستا بيمانه هبت مكايل تدرسا أنا بعد دايركت جبر الله تحقق زي دايركتر كا أمان يلسونه من الله مالتي تسرح من محبراوي هوتن فقراوي هوتن يعتقلت مالت بوزح شجرات يزوجون فتاول لا كاركتر مين كاركتر لا مالتي أفكار مخدل الخلي لا تقول تتنكفون بالمجب أهوب كحجنا أنت عزبتنا قد حقوسون كنت قد محجزنا برون دمت له رئيتات صبق خلنا نمنا مالتي رئيس نتباباوي ميكائيل موسى مجمرة عدمينا خبير كاب استوديو بمركبكا بشمين بشمزوم مسارحتين كمسكنا كافتو أبز غربا أوان كابزوم أب هدمونا انترتينمنت ددالو دلو تخاطر الفيلمات
እስካሁን ጊዳኻ ሕጂ ብዝቐረባ ግዜ ክትፍኑ ምዃንካ ዕላል ኣሎ እሞ ብዛዕባ እታ ስራሕ ኣጀማምርኣ እንታይ ይመስል ከመይ እዩ ሓፂር መብርህ ትበና ፌቨን የቀኒለይ በዚ ዕድል እዚ ከዓ ንህድሙና ነባሪት ከመስግኖም ፈቱ እዚ ዕድል ብምፍጣሮም ካብዘን ዘለዋ ተኸታታሊ ፊልም መጀመርታ ግዜ ደዳሉ ኣለኹ ሕጂ ካብቲ ደሎ ዝሓለፈ ፊልምታት ተዓዘብና ተተመክሮ ዝመፀ ማለት እዩ እታ ፊልም ኣጋጣሚ እያ ትብል ሓሳባት ከዓ እቲ ኣይድያ ክብገስ ከሎ ኣጋጣሚስ ነገራት ክቅይር ክእል ዶ ካብ ዝብል ምክንያቱስ ዝኾነ ነገር ምክንያት ኣለዎ ክፍጠር ከሎ ኣጋጣሚ ከዓ ትብል ኣጋጣሚ ስለዚ ካብኡ ናበይኑ ማለት በኣጋጣሚስ እንታይ ክፍጠር ክእል በኣጋጣሚስ ነገራት ክቅይር ከሎ ንዝብል ብድራማ መልክዕ ዝቐረበት ፊልም ማለት ያሮም ከም ንእሽተይ ኣርቲስት መጠን ኣብዚ ዓውዲ ተሰኪምካዮ ዘለካ ሓላፍነት ማዕረኽ እንደዩ እንታይ ዓይነት ተራ ትፃወት ኣለካ ኦኬ ኣነ ማለት ነቲ ሞያ ኣዘይ ደፍቅሮ ብጣዕሚ ከምዚ ስምዒት የደላ ኣለለይ ማለት እዩ ሕጂ ከምዚ ልክዕ ከምቲ ዝበልክዮ ንእሽተይ ብምዃነ ካብቶም ደለው ልዕለይ ደረጃ ማለት እዩ ንዖም እንዳሓተትኩ ደ ካብኦም እንዳተመኮርኩ ደ ገለ ነቲ ሞያ ኣዘይ ዝፀውጠሉ ኣይሆብካ ይኽእሎ ይህሉ ኸውን ማስኽም ቃል ዘይኮነስ ይኽእሎ ይህሉ ኸውን ይብል ኣነ ካብ ተዓዘብትኻ እንታይ ይብል እንዳይመት ንኣምልክ ሕራይ ኣወነ እስኻ ኣብዛ ሕጂ ሒዝካ ተቐርብ ዘለካ ስራሕካ ካብ ህዝቢ እንታይ ዓይነት እንታይ ነገር ኢኻ ትፅበ ወይ እንታይ ትደሊ ካብ ህዝቢ እስኻ ኸ ንህዝቢ እንታይ ሒዝካሉ ኢኻ ትመፅእ ዘለኻ ፅራቢልካ መብርህ ትበኒ ፅቡቅ ኣነ ንተዓዛቢ ደሎ ማለት እዩ ከምቲ ዝደልዮም ኣብቲ ዝነብረሉ ማሕበራዊ ናብራን ክትንክፎን ይደሊ ማለት እዩ እቲ ዝሰርሖ ዘለኹ ኣነ ካብ ህዝቢ ድፅበዮ ግን ትርኢዶታት ሃናፂ ዝኾነ ምስራሕና ዘዕብዮ ማስ ጌጋታት ርኢኻ ካብ ናቶም ጌጋታት ዝፀሓፉልና ርኢና ኢና ክነዕብዮ ንኽእል ብዙሕ ኣሎ ድመፀካ ኮመንት ማለት እዩ ንሪኦ ኢና ካብኡ ርኢና ኢና ንብገስ ገለገለ ብጣዕሚ ፅቡቅ ርኢቶታት ይህብካ ካብ ስራሕካ ኣትዩሲ ልክዕ ካብቲ ውሽጢ ስራሕካ ዋላ እውን ዘይትፈልጦ ተመክሮታት ድህቡካ ኣለዉ ገለገለ ከዓ ኣሎ ምሻሎ ከምዚ ናይ እንታይ ነገር ኣይርድአካኒ ሓንሳላ ፅሓፍ ኣሎ ገለ ብዓብዪ ግን ከምኡ መፅሓፍ ፅቡቅ እንዲ ግን ኣብ ትርኢቶታት ተድፀቕጡ ብጣዕሚ ፅቡቅ ነይሩ ማለት እዩ ኣነ ካብኦም ማህናፅ ርኢቶ እየ ዝደሊ ማለት እዩ ሕራይ ሞ ማይክ እዛ ኣጋጣሚ ትብል ስራሕካ ከመያ ትቅፅል ድያ ወይስ ከምተን ጀሚረን ትኮለፋ ትቁረፀና እዛ ፊልም ካብ ትጅምር ሓሳባት ዋላ ምስራሕ ካብ ትጅምር ዳርጋ ዓመት ቀሪቡ ደሎ ሕጂ ዓመት ዝወሰደላ ምክንያት ከዓ ከምዚ ዝሓለፈ ኣብ ደጋጠመ ናይ ምቁራፅ ናይ ተኸታታሊ ፊልም ንኸየጋጥም ሙሉእ ሰሪሕና ክነዳለዋ ስለ ዘለና በቲ ዘለና ዓቕሚ ማለት እዩ እዚ ኩሉ ግዜ ወሲዳ ዳስዋይ ኩሉ ግዜ ወሲዳ ማለት እዩ ሕጂስ ኣነ ከም ዝብል ኣይተቋረፅና ካብ ቁፅፅርና ንላዕሊ ነገራት ተዘይተፈጢሩ ማለት እዩ እዚ ክትቅፅል እያ በዚ ኣጋጣሚ እዚኣ ከዓ ንተዓዘብቲ ኣጆኹም ኣይተሰከፉ ክትቅፅል እያ ብክድሞና ነባሪት ክብሎም ፈቱ ሕራይ እምበር ማይክ ቴንኪዩ ፅቡቅ ዕድልካ ንዓኻ ይኣመለይ ሕራይ ኣወፅዒድ ተዓዘብቲ ካብ ኣወፅዒድ ዋላ ካብ ኦኣብ ካብታ ስራሕ እንታይ እዮም ክፅበዮ ከምተን ጀሚረን ደቋርፃ ድያ ተዓዘብቲ ጠልጠል ክተብል ድያ ቀፃልነታ ከመይ እዩ ንህዝቢ እንታይ ክትብሎ ትደሊ ቀፃልነቱ ከም ኩነታቱ ዝኾነ ስራሕ ንተዓዘብቲ ግን ኣነ እንታይ ክብል ዘሊ ኣብ ሓደ ስራሕ ኩሉ ሻዕ ኣርቲስት ክፍሊቱ እቲ ቪወርስ ናቱ እዩ ዓይነታት ሰባት ብዙሓት ሒዝና መፂና ኣለና ኩሉ ናብራ ሂወት ዘለዎ ሰብ እዩ ስለዚ እቲ ምክትታል ካብ ህዝቢ ይድለይ ማለት እዩ ብወገንና ንሕና ከዓ ንዓቶም ይዕግብ ይበልና ትሕዝቶ ሒዝና ክንመፅእ ግፅኛ ይመስለኒ ሕራይ ስነ ጥበባዊ ኣወፅዒድ ብዛዕባ ህድሞና ኢንተርቴይንመንት ንዓና የዕብዩ ወይ ሓጋዝ እዩ ቀፃሊ ትብሎ ርእቶ ተለካ ወይ ንህድሞና ኢንተርቴይንመንት ክትብሎ ትደሊ ነገር ተሎ ዕድል ክበካ ህድሞና ኢንተርቴይንመንት ምስ ንመጀመርታ ግዜ ክሰርሕ ዘለኹ ስለዚ ኣሰራርሓ ከምዝኸውን ኣሎ ከምዝኸውን ነይሩ ድብሎ እኳ ብዙሕ የብለይን ኣብ ዝቐረባ እዋን ገና ገለገለ ስራሓት ርአ ነይረ ናይ ከምኡ ተኸታታሊ ናይ በዓል ሃኒባል በሎ ፅኦም ገለመለ ፅቡቅ ዝኾኑ ሓንቲ ዝኾኑ ስራሓት ርአ ኣለኹ
زغنا هدمونا انترتينمنت كم انترتينمنت دمسكن ما اشي بدلوت كلا يكونن that's why ما احنا مسؤول على جرنا نسرح لنا حراي اول سعيد نذهب كنا ريتو بتعمينا نمسكن ثانك يو عملي حراي مايك قدمي مدبنا معصاونا إذا مدب زي بهدمونا انترتينمنت يدفنوا له تتعنوا لهم فيلمات حزب بهدمونا انترتينمنت يسكاتلو زلمو نهدمونا انترتينمنت خاخه من تاي تقلصم وين عخا هدمونا انترتينمنت بيرسونالي نعخا مايك انتايا هدمونا انترتينمنت تصبوق كفالو استفلالي تالنت زلو سبات سبيشال اب ارت مالتي اب ارت اتوكيلو استفلالي تالنت زلو سب ببناتو منقدي فرياتو قربلو زخل channel زغا مستناي قدم زنبره ناي سنه طبب بايتاتا تريخه ازيو اتبابعي معناته ولا ابوزح ነገራት ምናልባት አይክት ማዕብር እንትخل ፋይናንሻሊ ገለብ ዝምስ ጊዜ ምስ ገለ ዝመጽ ነገራት ከሆነ خل بوحد ግን እቲ ተሰርሖ ስራሓት ናብ ህዝቢ ከመይ ጌርካ ከተቀርቦ ትخلሲ ፈሪጥካ ኣለኻ ማለት እዩ ማዕረኽ እንደይ ዝኣክል ሰብ ኣብ ሓደ መዓልቲ ክኢልካ خل ማዕረኽ እንደይ ዝኣክል ሰብ ዝድግፈካ ኣሎ ማዕሪኡ خا ክንደይ ሰብ ኣይድግፎን ኣሎ ነቲ ስራሕካ የፍልጠካ እዩ ከምዚ ናይ ቀደም ሰሪሕካ ኣናሎግ ስለ ዝነበረ ሰብ ክትጽበን ውሕ ዝበለ ግዜ ኢኻ ትወስድ ድሓር ፐርሰናል ረኺቦም ዝነግሩኻ ተዘይሃልዮም ብኸምስታት ዝነገረካ ሰብ ኣይትረክብን ኢኻ ሕጂ ግን እቲ ሰብ ኣብ ገገዝኡ ኮይኑ እናትርኢቶ ስለ ዝህበሉ እዚ ጽቡቕ ዕድል ይብል ሰብ ክምዕብል ዝተፈላለዩ ነገራት ከቕርብ ማለት حراي مايك نذهب كنا ግዜ ብጣዕሚ እየ ደመስግን ጽቡቕ ዕድል ثانك يو هو بزا هدمونا انترتينمنت كذا فيلم سريع له قلين تودين قلي خاصة ورصة له إذا قارس كم سنة قرب ما يفعل شيء ستايل قل بحث شو نفيلم هجرنا إذا تبابع انترتينمنتي إذا بزا حيله أبت فيلم تعتبر عاني ستايل قبره جي كقد سلوا لابو بز حرايناتو نزنبرنا ግዜ ብጣዕሚ እየ ዘመስግን ጽቡቕ ዕድል حراي هابتوان هدمونا انترتينمنت ከመይ ትገልጸስካ هدمونا ከምዚ ኣብ ገዛ ወይ ድማ ኣብ ሓደ ገዛ ኮይና ንሰርሕ ዘለና ኮይኑ ይስማዕ ምስ ህድሞና ማለት ነቲ ስራሕ ናይ ስነጥበብ ንኽስራሕ ብፍላይ ኣብቲ ፊልምን ድራማ ዓብዪ ተራ ትፃወት ዘላ ቻነል እያ ንብዙሓት ሓገዝቲ ጀመርቲ ወይ ድማ ንብዙሓት ስነ ጥበባውያን ድማ ተተባብዕ ተስርሕ ዘላ ቻነል እያ ማለት እዩ ገዛይ ኮይና ይስማዕኒ ሓፅር ከብላ ተዘራ هدمونا انترتينمنت مالسي كباب زدلو كاب كالوت انترتينمنت دحاش الدلا بساعة زيها مغنياتو نتي دولو ارتيست ادل تخف الدلان تدحاش كايدا تخيد الدلا هدمونا انترتينمنت يعني انا قال قدايات اللو قدايات اقامات قدنا كل سنة مالتي قلن دحاش الدلا بساعة زي هدمونا انترتينمنت يعني ولا هنا بتي سرحات كا ادل ديل كانوا سرح تقوى عزيكاس هدمونا انترتينمنت بزي مغنيات زخاء خمس قنهم دلي هدمونا انترتينمنت مالتي أرى أرون هدمونا انترتينمنت خم أرون انتي تقلصه وين عهنته هدمونا انترتينمنت اب الساعه الزناعي مالسي بصفح دبلغ نقرا مدرخه تخفت لي الله مالتي بصفح دبلغ مدرخه انا هدمونا انترتينمنت نعي كم نيهجن متن سرحتي دفرين وتكلم أنا دا أخن ما بعتها مالتي ما بقسي اندحر أبت مجمر تخاط صبوت مجلس كان ده صبوت خي ولما اندحر تبقى قصة خاطي دحر هيوت كان ده محاشة ويطعي أكايدات خير مالتي صبوت أبقى قصة بقيساتنا المناس ناس مسرتنا هم اللي خير يعني أنا حجي كمزي كرب سبزلون نبى عها سنة باب تاي هيوتها سنة باب سامبوي سنة باب عالمية قال مش بلي إذا حطوها كم أخنا سمعنا هرمونا عخان تاثير هرمونا كمزي كمشي ما هرمونا يعني شلو أفتأرت نقطنا برتلال تغنى كاجزيا
ብፍላይ ድማ ኣብ ዓውዲ ፊልም ንነጥፍ ኣብ ዓውዲ ድራማ ኮሜዲ ሓፈሻዊ ንነጥፍ ቅሬታቶም ናይ ደርፊ ማለት እዩ ንዕኦምስ ከምዚ ገዛኻ እያ ትኾነካ ተኽድሞና ከምዚ ብዘለዎ ዓቕሚ ተቕልበካ ሲኢነይ ትብለካ እያ ኣይተጥሜካና ኢኻ በቲ ዘለዎ ዓቕሚ ግን ሰርቫይቭ ከም ትገብር ትገብረካ ሰው ህድሞና ማለት ንሓደ ኣርቲስት ወይ ከዓ ንሓደ ስራሕ ፊልም ንዓይ ጀዋል ብፍላይ ንሃኒ ወለቶም ንኽሰርሕ ብዙሕ ባብ ትፈጥረልካ ቻነል እያ ተባብዐካ እያ ዋላ ካብቲ ስራሕ ወፃኢ ድማ ሞራል ንኽትገብር ንስኻ ኣብ ስራሕ ጠጠው ንኽትብል مثلا ካብቲ ስምዒት ናይ ስራሕ ንኸይትእልእ ሞራል ትህብ ተተባብዕ ብኩሉ መንገዲ መላመድ ገዛ እንዳፈጠረት ድያ ዝተዋሰእትኻ ርክብ ንኽትፈጥር ድያ ቅድሕንቲ ንኸይፍጠር ኣብ መንጎኻ ዝኾነ ናይ ባጀት ፀገም ኣጋጢምካ ንኸይትዳሕርሕር ብናታ ስጉምቲ ወሲዳ ብዙሕ ሓገዝ ትገብር ቻነል እያ ህድሞና ነባሪት ስለዚ ከምታ ሽማ ከዓ ነባሪት ኮና ክትነብርና ትደሊ ንዓናኻ መፅለሊት ነ ብፍላይ ከዓ ንዓይ ከም ኣርቲስትስ ህድሞናስ መፅለሊት እያ ማለት እዩ እጂ ንህድሞናስ ከምዚኣስ 2,000 ላይክ ከምዚ 2 ሚልዮን ገለ ላይክ ንህድሞና ሃዋይ ማለት ሰብ ተሓጊዝ ከማፅ ተኸታተልቲ መደብ ህድሞና ነባሪት ኣብ ቀጻሊ ንዝተፈላለዩ ስነ ጥበባውያን ዓድና ብከምዚ ትርእይዎ ዘለኹም መልክዕ ክንራኸብ ኢና ክሳብ ሽዑ ብሩኽ ቅንዕ